আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আমি সঙ্গে আছি খাদিজা মেহজাবিন। 12ই রবিউল আউয়াল উপলক্ষে অথবা নবী সাল্লাল্লাহু আলাইহি সাল্লামের আগমন উপলক্ষে আমি একটি নাতে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম পরিবেশন করব। طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير ذاع. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نور، أنت مصباح الثريا، يا حبيبي يا محمد. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. يا حبيبي يا محمد، يا إمام القبلتين، من يرى وجهك يسعد، يا كريم الوالدين. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আমার নাশিদ যদি আপনাদের ভালো লাগে, তাহলে ইকরা টিভিকে সাবস্ক্রাইব করবেন এবং সবসময় আমাদের সাথে থাকবেন।